دروت و دراہبات دیوان و دیوان ءِ یلیں بیل باسکاں۔ واجہ استاد عبدالمجید گوادری، آئی ءِ بنداتی ہنکین جاہ بزاں باہو دشتیاری بوتگ۔ آئی ءَ چہ پت ءِ وہدا بزاں آئی ءِ پت ءَ لڈ و بوج کتگ و گوادر ءَ اتک ءُ جہمنند بیتگ۔ واجہ ءِ پت ءِ نام ناگمان بیتگ و آئی ءَ وتی بنداتی وانگ چہ سعیدیہ اسکول گوادر ءَ بندات کتگ۔ و آ وہداں ہمے اسکول ءَ ہم استاد بیتگ و چک وانینتگ انت۔ چرے اسکول ءَ پد گڑا مشکت ءَ شتہ، اودا ہم وانینگ ءِ کارے دستاں بیتگ و چک وانینتگ، بزاں ماسٹرے بیتگ۔ تا منی زانگ ءَ آئی ءَ 20 یا 20 ءَ چہ کم و گیش بلوچی شاعری ءِ کتاب نبشتہ کتگ۔ چرشانی توکا 16 چاپ شنگ بیتگ و شش یا ہپت اے وہدا پہ چاپ شنگ ءَ تیار انت۔ آئی ءَ وتی شاعری ءَ بلوچ، بلوچی و بلوچستان ءِ درتگ پچاں، ماہیگیران و ہمے درچ ءِ مردمانی شاعری کتگ و اشانی درد دلجمی ءَ مارتا و شعرانی توکا درانگاز کتگ انت۔ بلوچی ءِ لبزانی ہواری ءَ بازیں تیاب دپی لبز ہوں کارمرز کتگ، چیا کہ آ ہمے تیاب دپ ءِ مردمے بیتگ و ہمے درستگ۔ منی ہیال و گونگ ءَ واجہ ءِ گیشتریں کتاب واجہ میر عبدالغفور کلمتی ءَ چاپ کنائینتگ انت۔ لہتے ہمودا مشکت ءَ، لہتے ادب دوستیں سنگتاں چاپ کنائینتگ۔ اللہ میار۔